منهنجي پياري سٺڙي ننڍڙي ڀيڻ. تون ماڻهو آهين يا اٺ پکيء جو ٻچو آهين؟ مان ماڻهو آهيان، اٺ پکيء جو ٻچو ناهيان. رنڌڻي ۾ صبح سان ست مانيون پيون هيون، هاڻي هڪ به ناهي. ڪير کائي ويو؟ اٺ پکيء جو ٻچو. مون کي بک لڳي، مان کائي ڇڏي. هاڻي ڏتل ۽ قادن ايندا گهر ماني کائڻ، انهن جي لاء ماني ڪٿان ايندي؟ The, ماني ايندي ناهي، ماني پچائبي آ. ته پوء اٿ نه، پچائي هلي ماني. اٽو ڪٿي آ جو پچايان؟ صبح ته اٽي جو ٽين ڀريو پيو، اهو ڪاڏي ويو؟ اهو به مان کائي ڇڏيو. سڪو اٽو به کائي ڇڏيوئي؟ ڇا ڪيان، بک لڳي هئي. هاڻي ڇا ڪيان مان؟ هاڻي ته نه مون وٽ پئسو آهي نه اٽو. ڏتل ۽ قادن آيا ته ڇا کائيندو؟ سڄو ڏينهن ڌڪا ٿاٻا کاڌا اٿن، اڃا به پيٽ نه ڀريو هوندن ڇا؟ جو وري گهر اچي ماني گهرندا. ماني ته گهرندا نه، جيڪڏهن انهن کي ماني نه ملي ته منهنجي ته ڪل ضرور لاهيندا، نڀاڳي تنهنجي ته ڪل ڪونه لهندي. ان جي ڪري هينئر جو هينئر وڃ ۽ ڌنو ڌوٻيء کان ڪجهه وڃي پئسا وٺي آ. ڌنوء کان اوڌارا پئسا ته وٺي اچان، پوء واپس ڪٿان ڪندس؟ مون کي ڪهڙي پگهار ٿي ملي جو قرض لاهيندس؟ چري چري، پئسا واپس ناهن ڪرڻا. ناز ڪري، نخرا ڪري، ان کي الو بڻاء، الو. نه ادي نه، ايڏو وڏو الو ٿي ويو ته مشڪرن جا ٻار کائي ويندو. اهو ڌنو ماڻهو ٺيڪ آهي. چري، ڌنوء کي تون وڻين ٿي، ڌنوء جي ان ڪمزوريء مان تون فائدو وٺ. نه ادي، اها هيري ڦيري مون کان ڪانه ٿيندئي. ڏس، جيڪڏهن اڄ کان وٺي اها هيرا ڦيري نه ٿي ڪرين نه، تنهنجي ماني بند اڄ کان وٺي، بند، ڪونهي ماني. نه نه ادي، ماني بند ڪيئي ته بک مري ويندس. ته پوء وڃ، وڃ، ڌنوء کي ڪي ڪوڙ ٻوڙ ٻه ٽي هڻ وڃي. ڌنوء کان وڃي ڪجهه پئسا وٺي آ ۽ ان پئسن جو اٽو وٺي آ ته قادن ۽ ڏتل جي لاء مانيون پچايون. ڇڏيئي ته ماري، پر وڃان ٿي. هاء! ناز نه ڪر دل وارا دشمن ٿيندا ٿي، گڏ کائڻ پيئڻ وارا دشمن ٿيندا ٿي. هاء! ڪمائي ئي ڪمائي ٿيندي، واهه جو بزنس آ. الله! پڪا ٺڙڪي سارا اڙجي ويا آهن جوان سارا. اڙي چوان ٿو پري ٿي پري ٿي ته به نٿو ٻڌين. چاچا بچاء ته ٿيو ني. مڙئي ڪجهه بچاء ته ٿيو آ. اچ هي وٽ تنهنجي وڏي مهرباني. چاچا گوباٽا هڪ ته مان توکي موٽر سائيڪل هنئي غلطي به منهنجي. وري هي 500 رپيا به مون کي ٿو ڏي ۽ وري چئين ٿو ته تنهنجي وڏي مهرباني، اهو ڪيئن؟ او پٽ ان جي ڪري جو اڄ مون کي ٽرڪ لڳڻي هئي. ڀل ۾ تو موٽر سائيڪل هنئي آ، مان بچيو آهيان رب جا احسان آهن، انهيء ڪري توکي اهي 500 رپيا خرچي ڏني اٿم. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.